ڀائي ولاکڙي ۾ پهچي چڪا آهن. خادم هاليپوٽو، آء لالا رحيم خان. واه واه پهلوان رمضان لوڙيو، آء پهلوان ڀالو کوسو. رني جو مقابلو جاري آهي. واه واه رمضان واه. ماريو رمضان ملوڪ اٿي ملي. اڳي ڏنائي آ. هل صحيح ڳالهه آ. مان به ٺاهوڪو اٿئي. هائو. اٿي مٿي اٿي وڌا. پهلوان معشوق علي ڪهيري. هلا هاڻي ٻيا وچ ۾ نه بيهو سڀ هلي ويو. پهلوان معشوق ڪهيري. هاء غلام فريد شاهاڻي. وري اهو مقابلو جاري آهي. پيرن ياد ڪيو استاد خادم حسين کي. پير ڏيسر هاء پير پن سنگهه چيلار جا مهمان هاء گادي نشين پير ڪانجي سنگهه هاء پير کيت سنگهه ڀڳت توتارام. پهلوان معشوق علي ڪهيري هائي پهلوان واه واه معشوق ڪهيري فريد چاڻي وري اهو مقابلو جاري آهي پهلوان معشوق علي ڪهيري هائي پهلوان غلام فريد شاهاڻي مقابلو جاري آهي واه واه پهلوان شاهاڻي ڪهيري. وري اهو مقابلو جاري هوڏانهن ننڍڙو رمضان پهتو آهي. پهلوان واه واه شاهاڻي ها ته ڍرا ٿي ويا. شاهاڻي پهلوان معشوق علي ڪهيري وري اها ته ڍرا ٿي ويا. ها پير گيور سنگهه جا صاحبزادا گڏ پير ڀاول پير پدو. پهچي چڪو اڄ لالا رحيم پٺاڻ جو ڀاء عبدالله پٺاڻ جي پهرين جوڙ ۾ ڀلا مقابلا ڪيائين. اڄ پهتو لالا عبدالله پٺاڻ، لالا رحيم خان پٺاڻ، ڪهيري شاهاڻي مقابلو جاري جاٽو ڪهيري جو شاهاڻي بچي پيو. ٻنهي جو مقابلو جاري قابو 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 هاري جاٽا ڪهيري يا شاهاڻي بچي پيو. واه واه ڪهيري هاء شاهاڻي. واه واه ٻنهي جو مقابلو جاري پهلوان ڪهيري. هاڻي پهلوان شاهاڻي ولي جو مقابلو جاري آهي. عاشق ڪهيري فريد شاهاڻي واه واڙي شاهاڻي جي لاء تاڙي وڄايو زوردار واڙي شاهاڻي واه بابو حاجي عبدالله پٺاڻ پهلوان تياري ڪري عبدالله پٺاڻ نور حسن پنجابي پهرين جوڙ ۾ هڪڙي تاڙي وڄايو زوردار واڙي رحيم جو ننڍو ڀاء عبدالله خان پٺاڻ. واه واه پير انعام ٿا ڏين اسان جي پريزيڊنٽ استاد خادم هاليپوٽي کي پيرن سنڌ جي روايتي سگهڙي لنگي پارائي آهي انهي خوشي ۾ هڪڙي تاڙي وڄايو زوردار ڪيش انعام هڪ لنگي استاد خادم حسين هاليپوٽي جي لاء تاڙي وڄايو زوردار لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ادا هاڻي ٿورڙو. واه واه خادم هاليپوٽي کي انعام هاڻي لنگي پارائي آهي پيرن. واه واه مولانا نور حسن پنجابي نور احمد پنجابي عبدالله پٺاڻ ٽاپ جو جوڙ آهي نارو ڪولهي خميسو بروهي واه واه حاجي جو ملاکڙو بسم الله سان جاري. پير ڏيسر جي پاران 2000، استاد خادم هاليپوٽي جي لاء هانء ڀڳت توتارام 1000، هانء هڪ لنگي پارائي آهي. پيرن استاد خادم هاليپوٽي کي تاڙي وڄايو. توهان کي درگاهه جو قسم تاڙي زوردار وڄايو. پهلوانو ڏانهن واه واه نارو ڪولهي. نارو ڪولهي ۽ پهلوان خميسو بروهي خميسو بروهي هاڻي نارو ڪولهي هل ڪولهي ويٺو رهه پاڻهي ٿڪي پوندو پاڻهي ٿڪي پوندو هتي وڃ لائٽ جو ڪم ڪري ٿو ڪولهي واه واه قابو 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 ٿي ويو قابو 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 هل خميسا ائين نه ڪر. بيهه ٿورڙو. هاڻي پير لنگيون پارائين ٿا. هيڏانهن اسان جي تنظيم جو جنرل سيڪريٽري آهي لال رحيم، انهي کي پير ڏي سر لڪي ۽ ڪيش نام، انهي خوشي ۾ به هڪڙي تاڙي وڄايو توهان کي درگاهه جو قسم آهي زوردار. لالو رحيم اسان جي تنظيم ول تنظيم ڊسٽرڪٽ عمرڪوٽ جو جنرل سيڪريٽري آهي ۽ ڊويزن ميرپورخاص جو صدر آهي ول تنظيم جو، انهي کي سنڌ جي روايتي سگهڙي لوڪي پارائڻ جا پير ۽ گڏوگڏ پيرن جي طرفان ڪيش انعام لال رحيم پٺاڻ جي لاء توهان کي مرشد جو قسم آ تاڙي زوردار وڄايو ڀرپور تاڙي وڄايو. واه واه گادي نشين ملي پيو ۽ ڀڳت توتارام ولڙ پيا لالا رحيم خان پٺاڻ جا ۽ گڏوگڏ انعام لوڪي پارائي پيرن پهلوان لالا رحيم کي. هاء ڪيش نام واه واه پيرن جي طرفان ڪيش نام لنگي لالا رحيم خان پٺاڻ جي لاء ۽ تنظيم جو جنرل سيڪريٽري ۽ ڊويزن جو صدر لالا رحيم کي انعام پيرن جي طرفان ڪيش نام هڪ لنگي هالا تاڙي وڄاء زوردار ۽ گلن جي ورکا. اڄ پيرن جي طرفان فائنل جو انعام ۽ سڀاڻي دڪاندارن جي انعام هوندا. انهي خوشي ۾ تاڙي وڄايو. سڀاڻ ملاکڙو هوندو دڪاندارن جي پاران. الله راضي هجي سڀاڻ دڪاندارن جو ملاکڙو هوندو دڪان سيٺ غلام نبي لغاري. سڀاڻ انعام هوندا سيٺ غلام نبي لغاري جا. بابا پيرن جي طرفان انعام ۽ لڪي پرائي لالي رحيم کي پهلوان نارو ڪولهي نارو ڪولهي ۽ خميسو بروهي واه واه گهمائي پيو پهلوان هر هي جاٺا پهلوان واه واه وڌيڪ مقابلو جاري آهي نارو ڪولهي ۽ پهلوان خميسو بروهي وڌيڪ جو مقابلو واه واه ري ڪولهي واه. بولو راما پير ڪي واه. نڪي روزو رکي نڪي نماز پڙهي اهو ڪولهي نه ڏسي ته ٻيو ڇا ٿيندي. شاهاڻي کي نام پهتان اسان جا پراڻا مهربان لقمان ڪپري حاجي خان داروغو پهتان تاڙي وڄاء زوردار بگٽي صاحب جون مهربانيون بگٽي صاحب جو welcome thank you okay house for bye bye. ها يار ني يار تائين پهچي ويا تاڙي لڳي تاڙي لڳي بابا ماٺ ڪر مٿو کائي رهي. پهلوان عبدالله خان پٺاڻ ادا ٿورڙو بيجو عبدالله خان. ها پيرن جي طرفان 2000 لال رحيم کي انعام پير ڏيسر پير ڪالجي سنگهه ڀڳت توتارام ۽ هولا پير خيمر گيمر سنگهه جا فرزند يعني 2000 لال رحيم کي انعام ۽ هڪ لنگي پارائي هڪڙي تاڙي وڄاء زوردار هيلا عبدالله پٺاڻ پهلوان نور احمد پنجابي انهي جوڙي تان پيرن کي اپيل ڪندس بل به ٿي ويندو. هالا هزار ٿي ويو ڏانهن 500 گهنشام جي طرفان انهي جوڙي جو ٿي ويو 500 روپيا تاڙي وڄاء زوردار. هاء پير ڀاون مون ڏي ڏانهن 500 روپيا مهربانيون پهلوان نور احمد پنجابي هاء لالا عبدالله مصري ساڙ پهتو اسان جو پهلوان درگاهه راضي شاهه کان مصري ساڙ بستري سميت پهتو آهي. پهلوان لالا عبدالله پٺاڻ ۽ پهلوان نور حسن پنجابي مقابلو ٻنهي جو جاري آهي. نور حسن پنجابي لالا عبدالله پٺاڻ ٻئي هڪڙي ٻئي کي تڪين تورين پيا. واه واه بسترو وڇائي ٿو استاد مصري ساڙ. هي ڳجهارتون ۽ بيت ۽ پراڻو پهلوان به آهي. چو سياري جي موسم ۾ سمر پنهنجو گڏ هجي. واه واه وري اهو مقابلو جاري آهي. پهلوان هر عبدالله پٺاڻ ۽ پهلوان نور احمد ٻئي هڪڙي ٻئي کي تڪين تورين پيا. انور ۽ اصغر جون به نظرون واه واه ٻنهي جا ڍرا ٿي ويا. پر بل 500. آئون گادي نشين منهنجو محسن آهي انهي کي به اپيل. واه واه انهي جوڙي تي انشاء الله تعالي ويل وڌي ويندو. گادي نشين پير گانجي سنگهه ۽ هورا پير ڏيسر هورا چيلهار جا مهمان پن سنگهه موجود آهن ۽ پير گيمر سنگهه جا فرزند هورا کيت سنگهه ڀاڳت توتارام گهنشام داس ڀلو جوڙ پهلوان عبدالله خان پٺاڻ هينئر ٿوري ٽيم ۾ لالي رحيم پنهنجي ڀاء کي وڏي محنت ڪري انهي منزل تي پهچايو. خدا جو قسم لکين روپيا خرچ ٿين ٿا تڏهن اهي ملهه پهلوان پهرين جوڙ جي منزل تائين. واهه واهه انور تياري ڪن عالم ڪنڀار. واهه واهه بابو کان گڻيس واهه واهه عبدالله پٺاڻ پهلوان نور احمد ٻنهي جو مقابلو جاري آهي واري چاچا پهلوان واهه واهه واري عبدالله جا چاچا نور احمد جا وارا ٻنهي جو مقابلو جاري آهي واري قابو ٿي ويو ها واهه واهه قابو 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 ٻنهي جو مقابلو جاري آهي واري ٽنگائبو ها واهه واهه قابو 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 قابو. ها واه واه قابو ٿي ويو قابو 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 ها واه عبدالله نه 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 ڀلي مل جو ڪم ڪونهي ڌڪڙڻ پٿوري وارو تاڙي ٿو وڄائي توهان کي الله صحتن ۾ سگهه ڏيندو ڀرپور تاڙي وڄايو آيو ڀلو پهلوان دل کولي نام ادا ڪولي کي ڀلي ڏنو ڪو ڪولي منهنجي گهران ٿو کڻي جا پئسا ها ڪولي پٿوري جو پاڻي واڙي عبدالله خان وا واڙي عبدالله خان جي لاء تاڙي وڄايو واڙي عبدالله خان اهڙي ڀلي مل کي انعام نه ڏيندو ته اسان جي دل ڏکندي توهان کي مرشد جو قسم اهڙي تاڙي وڄايو زوردار عبدالله خان لاء واه واه پيرن جا باقاعدي انعام سوين روپيا ول پهلوان جي لاء پير اسان جي پراڻي واه واه پراڻي وقت کان وٺي مهربان واه واه شر رهي پهلوان رمضان شر شادي پلي هاء فاروق هل گهما رمضان گهما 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 اهو تو سولر وارو پکو واڙي شر وا ادا ماريو شر جي لاء تاڙيو جا شادي پلي پهلوان کٽيو رمضان شر واڙي شر وا هڻيس ڀيل بابو هروئي واه واه عبدالله خان جي نام پهلوان عبدالله خان جو قدر واه واه پهلوان بابو بروهي اڄ بيکي نوڙي جا 500 نام هاء گڏو گڏ پيرن جا مڏي 500 1000 1000 واه واه پهلوان گڻيش ڀيل بابو بروهي وري جو مقابلو جاري آهي وري چاچا بابو جا گڻيش بچي پيو ڀلا عبدالله خان کي انعام ڏيو عبدالله خان رامول کي مرچن واري انعام ڏنو مهربانيون واه واه پهلوان گڻيش هاء پهلوان بابو بروهي چاچا بروهي جا گڻيش بچي پيو وري جو مقابلو جاري عبدالله خان کي انعام واه واه هاڻي گڻيش نه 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 جهڙي ڦٽين جي تور پيو ڪري ڪانٽي ۾. واڙي ڀيل وا. هلا ماريو ڀيل بابو کي. بابو تور پير ته پٽ تي لڳي ئي ڪونه ٿو. وڃ پيرن کي انعام وٺ. بابو اسان جو وڏو آهي. هلا بابو تون هليو وڃ پيرن ڏي. وڃ انعام وٺ پير به ڏيندئي سڀ هتي پٿوري جا ماڻهو تون اسان جو وڏو ۽ سينيئر آهين. هلا بابو بروهي کي سڀئي انعام. بابو حجاب نه ڪر. پهلوان انور هاليپوٽو. هائين عالم ڪمار يا ڀائي ليول جي جوڙي. ارجڻ ۽ اچن شوبان شوبان شر ارجڻ اچن واه واه پهلوان رمضان شر کي نام لال علي عبدالله کي نام پهلوان انور هاليپوٽو ۽ عالم ڪنڀار اها به ٽاپ جي جوڙي آهي وري جو مقابلو جاري آهي علي انور هاليپوٽو ۽ عالم ڪنڀر هيڏا شر شادي بلي واري کي نام هيڏا بگٽين جا نام مرحوم جان محمد جا ڀاڻيجا جڏهن مونڏي نام 500 فقير غازي ڇور مان شر کي 100 روپيا انعام ڏنو آهي رمضان کي انور هاليپوٽ عالم ڪمار اها به بل جهڙي جوڙي آهي اهو به هائي ليول جو جوڙ آهي انشاء الله تعالي انهي جوڙي تي بل اها به ڀلو جوڙ گهنشام کي اپيل آهي ته انهي جوڙي تي انشاء الله تعالي بل واه واه بابو بروهي انعام ويرن جي طرفان انهي جوڙي تي به انشاء الله تعالي انعام ٿي ويندو. عبدالله خان جو نام ها گهنشام جي هر هڪ جوڙي جوڙي تي بل هوندا آهن هميشه گهنشام جو هو سويري هوڏي به نام 500 عبدالله تي بل 500 ها انهي جوڙي تي به گهنشام جو انشاء الله تعالي بل هوندو گهنشام جي پاران بابا انهي جوڙي تي 500 تاڙي وڄائي ڀڳت توتارام گهنشام تاڙي لڳي تاڙي لڳي تاڙي بابا جاٺا عالم جا اڳيان نڪري ڀلا بابا قابو ٿي ويو بابا وري جاٺو پهلوان هالي پٽ رهيو ڪنوار ڇڏائي پيو وري جو مقابلو جاري آهي وارا ڪنڀر يا وري جاٺو ڪنڀر جو ها بابا قابو ٿي ويو پهلوان ڪنڀر ۽ پهلوان ها بابا قابو ها وري جو قابو قابو تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واري هالي پٽ رهيو. هاڙي علي انور مان. هي 100 سائين توهان جا 100 هالي پٽ جا اويس لغاري. اويس لغاري صاحب جون مهربانيون حاجي شاهجهان ميدان ۾ حاجي پٿوري جو پهلوان حاجي شاهجهان شورو هاء ماميد اچي ماميد علي حسن تياري ڪر هيرا شاهجهان اچي شاهجهان شورو تاجو محمد بھي شورو. ها گڻيش کي نام بابو کي نام. بابا يا ڪو دوست نالو به ڪون ٻڌائي بابو بروهي کي نام 100 ها بيکي نوڙي جون مهربانيون. ها شولال جي مهرباني. ها گورڌن جي پر انعام، ويکي نوڙي گڻيش کي 100 انعام. ها اوڏا گورڌن شواڌاري مون ڏي انعام موڪليو 100 مهربانيون. پهلوان ڏانهن شاهجهان شورو جلال بروهي. ها غازي فقير جي پر مون ڏي انعام 200 روپيا مهربانيون. ها گڻيش کي انعام، استاد بابو کي انعام، پيار علي مري، محمد سولنگي، پيار علي مري، عبدالله خان کي انعام ڏيو، عبدالله خان کي انعام، انور کي انعام. اڄ به توهان جي ميلي ۾ ڀلا مل پهلوان پهتا آهن. لالي عبدالله کي انعام، ها انور کي انعام، هيڏا بابو بروهي، گڻيش کي انعام. واهه واهه کٽي محمد سولنگي. ادا گيان اسان جي ٿر جو پهلوان ان سان ڪير به ڪونه وڙهيو. گيان به وڃي انعام وٺي. گيان ڪيڏانهن؟ گيان اٿي مٿي تون وڃي انعام وٺ. ٿر جو پهلوان آهين اسان جو. اسان جي چوڻ تي ميلي ۾ اچن. ٿر به اسان جي علائقي سان اسين ٿر جا آهيون. تون وڃ گيان انعام وٺ. پير به ٿر سان لڳا پيل. وري انعام وٺ تو گيان ڀيل. اڄ ڪنهن سان جوڙ ڪونه ٿيو. پهلوان وڏا مامي ڌونڪائي علي حسن سولنگي. شاهجهان جي ملڪي شاهجهان شورو، شاهجهان شورو، جلال بروهي، شوبان شر، ارجن ڀيل. مقابلو جاري آهي. هاڻي ويلو پير پٿر جو سڀاڻ هوندو آخري ملاکڙو دڪاندار جي طرفان حضري ساڙ موجود آهي. واهه واهه. اڙا گيان کي انعام پيرن جا ادارا ڏنائين يا انعام؟ واهه واهه پير جو پاڙيسري آهي ڏيسر جو گيان هن کي 500 روپيا ڏنائين. هليو وڃ وري سڀاڻي نه اچجين. هاڻي پير پنهنجي طرفان روانو ڪري ڇڏيو گيان کي. ڀونڪائي پهلوان دعا موري آسرو ڪو به نه ڪر، پيرن ڏانهن وڃ. ۽ مصري وٽ به دعا اٿئي. مصري تسبيح کنيو هلي. واهه واهه پهلوان واهه واهه ڀڳت توتارام لنگي پارائي ٿو گيان کي. پهلوان شر هاڻي ارجن ڀيل مقابلو جاري آهي. ارجن ڀيل انور کي انعام، عبدالله خان کي انعام. واهه عبدالله ڀلو پهلوان آهي، انور ڀلو پهلوان آهي. پهرين جوڙ جا ٻئي ٽاپ جا پهلوان آهن. پر حاجي خان جي مهربانيون. حاجي خان ٿيٻو، لقمان ڪپري اهي اسان جا پراڻا دوست ڪونهن ڀاء آهن ملاکڙي ۾. توهان کي مرشد جو قسم هڪڙي تاڙي وڄايو زوردار. واهه واهه ڙي شر واهه. هالا شر جي لاء تاڙي وڄايو ڀلو مل شر. واهه ڙي واهه توهان کي مرشد جو قسم شر جي لاء تاڙي وڄايو. ماڻهو چوندا مل هين ٿا ڪن هوندا آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان ته شر ڪروڙ روپئي جي مل ماري آهي. توهان کي درگاهه جو قسم شر شعبان جي لاء هڪڙي تاڙي وڄايو زوردار. هاء شر بهترين پهلوان آهي شر جو قدر ڪيو. رانور کي انعام، عبدالله خان کي انعام، هاء بابو بروهي کي انعام، گڻيش کي انعام، حاجي الطاف اهڙا پهلوان. واهه واهه لقمان ڪپري جي مهربانيون. لقمان ڪپري حاجي خان جا يا محمد اسلم بگٽي صاحب جي مهربانيون. واهه واهه پهلوان حاجي نظر حالي پٽرو، نظر حالي پٽرو. هاڻي پهلوان علي انور کي انعام. واهه واهه ڌونڪائي ۽ سولنگي، ڌونڪائي ۽ سولنگي. واهه واهه ٻنهي جو مقابلو جاري آهي. پهلوان سولنگي ڀيل کي انعام، پهلوان سولنگي پهلوان. واهه واهه علي انور کي انعام. واهه واهه ڙي سولنگي واهه. سولنگي سائين ريل جو بلٽ آهي. مارو اهو سولنگي. ڌونڪي جي وار نقلي لڳل آهن يا اصلي آهن؟ واهه واهه پهلوان شورو. هاڻي پهلوان. واهه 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 ڙي شر واهه شر ڀلي ڀل ماري آهي. شوڀان کي انعام، رمضان کي انعام. هاڻي شورو ۽ پهلوان جلال بروهي مقابلو ٻنهي جو جاري آهي. شورو ۽ پهلوان جلال بروهي ٻنهي جو مقابلو جاري آهي. پهلوان شورو. واهه عبدالله خان کي انعام، انور کي انعام. واهه واهه. واهه ادا اهي تنهنجي ناجائزي ڌڪ معصوم کي ڇا لاء ڏنائين؟ هائي پکالي وڃي ٿو پيرن کان انعام وٺي. پکالي کي انعام ڇا مليو توکي ڌڪ ڏيڻ ۾؟ واهه واهه پهلوان ڏانهن الطاف شر نظر هالي پٽرو وري جو مقابلو جاري آهي. هيرا ٽئي سينيئر جنرل سيڪريٽري لالا رحيم، صدر استاد خادم هالي پٽرو، هاء مصري ساڙ. ادا هٿڙا اصغر پهلوان نظر هالي پٽو الطاف شر الطاف شر هاء نظر هالي پٽو. هلا شاهاڻي جي نام لقمان ڪپري جون مهربانيون. لقمان ڪپري جا به هميشه اسان جا 500 نام. لقمان ڪپري جڳي ڀرڳڙي کان تاڙي ته وڄايو. توهان کي مرشد جو قسم آهي زوردار تاڙي. لقمان ڪپري حاجي خان داروغو هنن جا هميشه اسان کي هزارين روپيا نام. چاهي رام جاڳي جو ميلو، علي شير شاهه لڪياري يا پير پٿورو پر هميشه نام. بابا جلال ڪي نام، راشاڻي ڪي نام. اڄ شاهاڻي کي معشوق اچن. پهلوان الا اصغر انهن کي هٿ هڻان. الطاف شر هاء نظر هالي پٽو. شوري کي ڌڪ لڳي ويو. فاروق تنهنجو جوڙ ڪنهن سان آهي؟ ها؟ اچ ميدان ۾ نه. فاروق مير راڄڙ اچن. علي حسن کي نام. هاڻي ته مزو ٿيندو سڀاڻ. سڀاڻ ته دڪاندار جا نام. سيٺ غلام نبي لغاري جي پاران. واهه واهه. ادا ڀلي ڏين تون جي رڙيون ڪرين ماڻهو گهڻا ويندا تنهنجو اندر وري گهڻو سڙندو. ادا مير راڄڙ.